الله أكبر الله أكبر ولله الحمد. الله أكبر كبيرا والحمد لله كثيرا وسبحان الله بكرة وأصيلا. لا إله إلا الله وحده صدق وعده ونصر عبده وأعز جنده وهزم الأحزاب وحده. لا إله إلا الله ولا نعبد إلا إياه مخلصين له الدين ولو كره الكافرون. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين والصلاة والسلام على إمام المرسلين نبينا محمد بن عبد الله الذي أرسله الله عز وجل رحمة للعالمين وعلى آله وصحبه أجمعين. أما بعد فعباد الله، إن الله تبارك وتعالى أرسل رسوله محمدا صلى الله عليه وسلم بالهدى ودين الحق ليظهره على الدين كله ولو كره الكافرون. بلغ الرسالة وأدى الأمانة ونصح الأمة وجاهد في الله حق جهاده وترك أمته على المحجة البيضاء ليلها كنهارها لا يزيغ عنها إلا هالك، فصلوات الله وسلامه عليه وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. لقد من الله سبحانه وتعالى على هذه الأمة بحفظ دينها عليها ووضع لها جنودا ومجاهدين يذبون عنه زيغ الزائغين، جاهدوا في الله حق جهاده بأن نشروا العلم وعلمه الناس وحذروا من البدع وأهلها حماية للدين وأحكامه. قال النبي صلى الله عليه وسلم: لا تذهب الليالي والأيام حتى تشرب فيها طائفة من أمتي الخمر يسمونها بغير اسمها. رواه ابن ماجه وصححه الألباني رحمه الله تعالى. الله سبحانه وتعالى በየጊዜው ድኑን የሚጠብቁ ባሪያዎቹን ይፈጥራል። ድኑ እንዳይበላሽ፣ ድኑ እንዳይበከል፣ አዲስ በሚፈጠሩ ፈጠራዎች ድኑ እንዳይበላሽ የሚመክቱና የሚከላከሉ ባሪያዎችን አላሁ ዐዘ ወጀል ይፈጥራል። ኡማውን ትክክለኛውን ንጹህ የሆነውን ኢስላምን የሚያስተምሩ ከቢድዓና ከቢድዓ ባለቤቶች የሚያስጠነቅቁ የሆኑ ለምን ሒማየተ ዲኒ ወአሕካሚ ዲኑን ለመጠበቅና ዲኑ ላይ ያሉ አሕካሞችን ህግጋቶችን ለመጠበቅ ሲሉ የማንንም ትችት ሳይፈሩ ለአላህ ሱብሓነሁ ወተዓላ ብለው ዲኑን የሚያስተምሩ ንጹህ የሆነውን ዲን የሚያስተምሩ ባሪያዎችን አላህ ዐዘ ወጀል በጊዜው ይፈጥራል። የአላህ መልእክተኛ ዐለይሂ ሰላቱ ወሰላም ቀናቶችና ሌሊቶች አይሄዱም አይጓዙም፣ يوم القيامة أي كسيت ما تجلو حتى تشرب فيها طائفة من أمة الخمر. كان أمة يتوسن طائفة وجه خمرا سايتتو لا تذهب الليالي والأيام. قال يسمونها بغير اسمها. خمر لا سيامي ستو مالتنا لا سيامي ستوتال، سيفلقوا مشروع روحي يلوتال منفساوي مدد يتناي سيامي يسيموتال يسدوتال. خمرن سمون كيرو خمرن سايتتو كني أموات وسط يتوسنوا طائفة. ليتوچنا قناتوچ تغزو آيالكم يوم القيامة أي كسيتم بلو عليه الله ملكتني عليه الصلاة والسلام. بغزياتين بزمناتين حرام النتو قلت هو يالا يتلاي سيامي يسدو ወደ ኢስላም ያስጠጉ የተለያየ ወንጀል የሚሰሩ ሰዎች አሉ። ዑለማዎቻችን በእነኚህ ላይ የተለያየ ምላሽ ሰጥተዋል። ኸምርን ይጠጣሉ፣ ስያሜውን ግን ኸምር ብለው አይጠሩትም። ሌላ ስያሜ ሰዎች የማያስደነግጥ ሰዎች እንዲቀርቡት የሚያደርግ የሆነ ስያሜ ይሰጣሉ ብለዋል መልእክተኛው ዐለይሂ ሰላቱ ወሰላም። በወቅታችን الناس سموا الغناء والسماع
الصوفية والمنظومة الذي انتشر في المدارس وفي البيوت وفي الأسواق وفي المواصلات بتلاقي بوتالاي يتكنول يالا يتكهد يالا بيت وتشوس مدارس وتشوس كذلك جوايا بوتاوች ላይ ትራንስፖርት ውስጥ ማለት ነው ጆሮአችን የሚሰማው የሙዚቃ ጉዳይ كذلك السماع الصوفي منظومة يتبالى የሚባለው كذلك الأناشد الإسلامية يتبالى የሚባለው በመዳሪሶች በቤቶች ውስጥ በትራንስፖርት ውስጥ በትምህርት ቤቶች እንበለው በገበያ ቦታዎች የምንሰማው ስሙን እየቀየሩ أناشد الإسلامية እያሉ የሚሉ ሰዎች ዑለማዎቻችን ምን እንዳሉ እንመልከት የዲን አካል ያልሆነ የዲን አካል ተደርጎ ሰዎች ወደ አላህ Subhanahu Wa Ta'ala የተቀረቡበት ያለ ጉዳይ ስለሆነ ማለት ነው ሰዎች አንድ ሰው ተውባ አድርጓል ሙዚቃ ያዳምጥ ከሆነ አይ ሙዚቃ አሁን ነሺዳ ያዳምጥ ነው መንዙማ ያዳምጥ ነው ተውባ አድርጓል ጥሩ ሰው ሆኗል ተስተካክሏል ብለው ሰዎች ያመኑበት ያለ ጉዳይ ማለት ነው القرطبي የተባለው ዓሊም الإمام أبو بكر الطرطوشي يتسني علم تتأيك إلى سلا مذهب الصوفية باتكالي صوفية أقام الله يقوازوا باتي وانا مذهب منجد الله سلا الناس تتأيك إلى سوش مسجد الله يسبع السبع الله سبحانه وتعالى يوسع يكثرون من ذكر الله سبحانه وتعالى الله الموسات يا بزالوال وذكر محمد صلى الله عليه وسلم نبي عليه الصلاة والسلام موسات يا بزالوال كذا يهون انجت نجار يزنا قد لا يمتوتال يهون دمس نجار عند السمايلال ثم إنهم يوقعون بالقضيب على شيء من الأدم دبي يوقرالو مالتنا كقولا يتزجاج بنجت يمتوتال يهون دمس نجار عند السما مالتنا كذا يقومالو كثيرو يقومال يرقص ዳንስ ማለት ነው ወደ ቀኝ ወደ ግራ ወደ ፊት ወደ ኋላ ወደ ሰማይ ይዘላል ወደ መሬት ይወርዳል አንዳንዱ የሚወድቅ አለ መግሽይ ሆኖ እንደ አውድቅ የሚጥለው አለ የሚመገቡት ምግብም ያቀርባሉ እነኚህ ሰዎች ጋር መገኘት ይቻላል አይቻልም ነው ጥያቄ هل الحضور معهم جائز ام لا መገኘት ይቻላል አይቻልም መልስ ሲመልስ የተጠየቀው ዓሊም مذهب الصوفية بطالة وجهالة وضلالة وما الإسلام إلا كتاب الله وسنة رسوله صلى الله عليه وسلم الصوفية مذهب باتقالي باطل نو جهالة بدين قرنا يتمولى نو وضلالة بتأمت يتمولى نو سلمنا مالت قرآننا سنة بتشانو سلمنا يما يوقو يهونا امنتنو كالبو هلا رقصي بارو نجر إيه ودكين ودقرا ودفيت ودوهانا ودسماي ودمريت من كساكسني بارو نجر إلال أول من أحدثه أصحاب السامريات ሳሚሪ በሙሳ ጊዜ የተለያዩ ጌጣጌጦችን ከሰዎች ሰብስቦ በወይፈን መልክ አዘጋጅቶ የናንተ ማምላክ የሙሳ ማምላክ ይሄው ብሎ ያለው ሳሚሪ የሱ ባልደረባዎች ለመጀመሪያ ጊዜ እንዲከሰት ያደረጉት እነሱ ናቸው ዳንስ የሚባለው ነገር ማለት ለመተخذ لهم عجلا جسدا له خوار قاموا يرقصون حواليه ዙራውን ከበው መጨፈር ጀመሩ ይላል فهو اذا رقص የሚባለው ነገር መንቀሳቀስ የሚባለው ነገር የተለያየ ነገር ያዳመጡ የተለያየ ነገር እየሰሙ መንቀሳቀስ መጨፈር የሚባለው ነገር فهو دين الكفار وعباد العجل ያለ የካህዲያኖችና የወይፈን አምላኪዎች እምነት ነው ይላል ሱብሃንአላህ ወደ ይሄ ቀብር የሚባለው ነገር ድቢ በእንጨት ነገር እየመቱ የተለያየ ነገር ማሰማትን በተመለከተ ዲናችን ውስጥ እንዲገባ ያደረጉት زنادقة ናቸው ይላል زنادقة أول من اتخذه الزنادقة ليشغل به المسلمين عن كتاب الله تعالى سوج كقرآن እንዲወጠሩ ቁርአን እንዳይቀሩ ቁርአን እንዳይማሩ ነብያዊ ሱና እንዳይማሩ እንዲወጠሩ በማድረግ ሙስሊሞችን ለመሸወድ ዘናዲቃዎች ናቸው ለመጀመሪያ ጊዜ ይሄን ነገር የፈጠሩት ይላል ዘናዲቅ ማለት ሙናፊቅ ማለት ነው አይናም ነብዩ አለይሂ ሰላቱ ወሰለም ሰሃቦቻቸው ጋር ይቀመጡ የነበረው ከአንማ على رؤوسهم الطير ይላል من الوقار ራሳቸው ላይ በራሪ የተቀመጠ ይመስላል ሲያዳምጡ አላህን ሲያስተውሱ አላህን ሲዘክሩ የሚያነቡት ነገር ሲያነቡ እንዲህ መንቀሳቀስ መዝለል የሚባል ነገር አልነበረም كأنما على رؤوسهم الطير من الوقار فينبغي للسلطان ونوابه أن يمنعهم من الحضور في المساجد وغيرها
ስልጣን ያለው ሰው እነዚህ ሰዎች መስጂድ እንዳይገቡ የማገድ ግዴታ ይኖርበታል ይላል ولا يحل لاحد يؤمن بالله واليوم الاخر ان يحضر معهم ولا يعينهم فاللهና በመጨረሻው ዓለም መኖር የሚያምን የሆነ ሰው ከነዚህ ሰዎች ጋር መገኘት የለበትም እነሱንም በባጢላቸው ላይ ማገዝና መደገፍ የለበትም ብሎ ፈትዋ ካደረገ በኋላ هذا مذهب مالك وابي حنيفه والشافعي واحمد بن حنبل وغيرهم من ائمه المسلمين وبالله التوفيق الى ይሄ አሁን የምነግራችሁ የኢማሙ አህመድ የኢማሙ ማሊክ የኢማሙ ሻፊዒ الامام ابي حنيفه የነሱ መዝሐብ ነው የሌሎቹም በስምና ላይ መሪ ያሉት ዑለማዎች በስምና ላይ መሪ የነበሩ ዑለማዎች አቋም ነው ይላል ተፍሲሩ ቁርጡቢ 11ኛው ሙጀለድ ላይ ተመልከት ባጢል ድናችን የማያውቀው ናም ከኩፋሮች ከዑባዱል ዒጅል የተቀዳና የተኮረጀ የተወሰደ የሆነ ማለት ነው አይና ይሄ አሁን ቆምታችን እየተደረገ ያለው ዲናችን ጋር ምንም የሚያገናኘው ነገር የለም ወንድና ሴት አንድ ላይ እየጨፈራ ሰው ድብ እየመታ እያጨበጨበ ሚህናና ሕርፋ አድርጎ ይዞ ሙያ አድርጎ ይዞ በዚህ ካሴት እያሳተመ እየበላ ናም በዲን ስም የሚነግዱ ሰዎች ምንም አይነት ዲናችን ጋር ተቀባይነት የሌለው ግንኙነት የሌለው ነገር ነው ይሄ ቀልብ الحقائق ይባላል ነሺዳ ኢስላሚያ ብሎ ይሄንን ስያሜ መስጠት هذا من قلب الحقائق እውነታዎችን መቀየር ነው ልክ ነብዩ አለይሂ ሰላቱ ወሰለም ኸምር حرام መሆኑ ግልጽ ሆኖ ያለ ወደፊት ግን ስያሜውን ቀይረው ኸምርን ሰዎች ይጠጣሉ ብለው መልእክተኛው አለይሂ ሰላቱ ወሰለም እንደተናገሩት ሁሉ ማለት ነው الامام الشافعي رحمه الله تعالى خلفت ببغداد ይላሉ معنى خلفت ببغداد شيئا احدثته الزنادقه يسمونه التغبير يصدون به عن القرآن بغداد የሚባለው ሀገር ላይ ኢራቅ ላይ ማለት ነው ዘናዲቃዎች አዲስ እንዲፈጠር ያደረጉትን ነገር ትቼ ወጣሁን ከሀገሩ ይላሉ ያንን አተግቢር ብለው ይጠሩታል ተግቢር ብሎ ማለት ቆዳ ነገር አዘጋጅቶ በዲቢ እየደበደቡ በእግሩ አፈሩን በእግራቸው ሲጨፍሩ አፈሩን ሲመቱት አፈሩ ይቦላል ምንጣፍ ከሌለው ማለት ነው ይቦላል ተግቢር ጉባር ከሚለው የተወሰደ ማለት ነው በዚህ መልክ ሰዎችን ከየሱዱነ به عن القرآن ቁርአን እንዳይቀሩ ሰዎችን የሚወጥሩበትና የሚያግዱበት የሆነ አዲስ የፈጠሩ ነው ተቻቸው ካገሩ ወጣሁኝ ይላሉ ሼኹል ኢስላም ተሚያ አልኢስቲቃማ ክታባቸው ላይ የተናገሩት ሼኹል ኢስላም ተሚያ ይሄን ኢማሙ ሻፊዒ ንግር ካቀረቡ በኋላ ምን ይላሉ بين شيخ الإسلام ابن تيمية رحمه الله قول الشافعي في التغبير بقوله هذا من كمال معرفة الشافعي وعلمه بالدين دين لا يتلقى على جنزاب الله يسأل فإن القلب إذا تعود سماع القصائد والأبيات والتذ بها حصل له نفور عن سماع القرآن والآيات سبحان الله عند لب تعود كهذا الرجل كلام مدى ينتم ينم يسم يسان لب كلام مدى سماع القصائد والأبيات يتلاقي قدموتشن يتلاقي نشيداوتشن يتلاقي منظوماوتشن يتلاقي موسيقاوتشن لب مسمات كلام مدى والتذبها اركاتا يمسمى كهونه بزالو شيخ الاسلام تيميه رحمه الله تعالى حصل له نفور عن سماع القرآن والآيات قرآن مسمات يكبدوا ልቡ ቁርአን ከማዳመጥ ይበረግጋል ሱብሃንአላህ ልቡ ቁርአን ከማዳመጥ ይበረግጋል ለምን ያ ነገር ነው ልቡ ጧት ማታ የሚያዳምጠው ስራ ቦታ መንገድ ላይ ሲጓዝ እቤት ተቀምጦ ሱብሃንአላህ የሚያዳምጠው ሲሄድ ሲመጣ የሚያዳምጠው ይሄን ከሆነ ነሽዳ ሙዚቃ كذلك منظومه እየተባለ የሚባለው ማለት ነው ይሄ ከሆነ ቁርአንን ከመስማት ልቡ ይበረግጋል ሱብሃንአላህ فيستغني بسماع الشيطان عن سماع الرحمن الله اكبر ተመልከት ልቡ ይብቃቃል بسماع الشيطان እነኚህ ነገሮች ሙዚቃ በለው መንዙማ በለው ነሺዳ በለው ሰይጣን ወደዚህ የሚገፋፋህ ማለት ከዲናችን ጋር የሚጋጭ ነገር ስለሆነ ማለት ነው ከዲናችን ጋር የሚጋጭ ነገር ነው ዑለማዎቻችን እንዴት እንደዋገዙት ፈትዋ እንዴት እንዳደረጉ ወደዚህ እንመለከታለን ማለት ነው ይሄ ሰማው ሸይጣን ነው የሰይጣንን ጉድጎታ እንድታዳምጥ ያደርጋል አንሰማይ الرحمن አዛኝ ሆኖ ጌታችንን ቁርአን ማዳመጥ ትችላሉ መጅሙዕ الفتاوى ላይ ማለት ነው ሱብሃንአላህ ሼኹል ኢስላም ተይሚያ ረሂመሁላህ ተዓላ አሁን ምን ይላሉ
ሰዎች ልባቸው ይስተካከል ዘንድ እንዳሉ ነገሮችን ማዳመጥ ይላል ተሰባስበው ኢማ ነሽድ ሙጀረድ አንዳንዱ ዝም ብሎ ግጥም ብቻ ሊሆን ይችላል ወኢማ ቢተስይቅ አንዳንዱ ደግሞ ጭብጨባ ይታከልበታል አንዳንዱ ዝም ብሎ ያዳምጣል አብሮ የተቀባበሉ ያዳምጣሉ ወይም ደግሞ ጭብጨባም ይታከልበታል አሉ فهو السماع المحدث في الإسلام بديناችን ላይ አዲስ የተፈጠረ የሆነ ነገር ነው فإنه أحدث بعد ذهاب القرون الثلاثة الذين أثنى عليهم النبي صلى الله عليه وسلم حيث قال خير الناس قرني ثم الذين يلونهم ثم الذين يلونهم ሶስቱ ክፍለ ዘመን ከጠፉ በኋላ ወርቃማ የሆነው ክፍለ ዘመን ሱሐባዎች የሱሐባ ጊዜ ታቢዒዎች አተው ታቢዒ ከዛ በኋላ የተከሰተ ክስተትን ይላሉ ስለዚህ ሙህደስ ነው በዲናችን ላይ የማይታወቅ ነው ይላሉ ሼኹ الاسلام ابن تيمية رحمه الله تعالى سئل عنه الامام احمد بن حنبل فقال هو محدث بدل ላይ አዲስ የተፈጠረ ነው ብለዋል امام احمد ተጠይቀው ይላሉ ሼኹ الاسلام ابن تيمية رحمه الله تعالى من قال ሼኹ الاسلام فبين انه ይላሉ بدعة لم يفعلها القرون المفاضلة لا في الحجاز ولا في الشام ولا في اليمن ولا في مصر ولا في العراق ولا خراسان ولو كان للمسلمين به منفعة في دينهم لفعله السلف تلاقي مسلموች ሀገር ላይ የማይታወቅ አዲስ የመነጨ ነገር ነው ለሙስሊሞች መንፈዓ በዲናቸው ላይ የሚጠቅም ነገር ቢኖር ኖሮ ሰለፎቻችን ተፈጻሚ ያደርጉት ነበር ይላሉ መጅሙዕ ፈተዋ 11ኛው ሙጀረድ ላይ ማለት ነው العلامة ابن القيم رحمه الله تعالى سماع የሚባለው ነገር ተግቢር የሚባለው ነገር ሲገልጹ ضرب بقضيب على جلد ይላል قضيب የሆነ እንጨት ይዞ ቆዳ ላይ መምታት ይላል ድቢ ማለት ነው በዘመናችን يخرج له صوت የሆነ ድምጽ ነገር ያወጣላል ከዛ የሆነ ግጥም ነገር ይገጥማሉ የሆነ የሚያነቡት ነገር አላሉ ينشدون معه اشعارا مرققة مزهدة ልብህ እንዲለሰልስ የሚያደርግ ለዱንያ ግድለሽ እንድትሆን የሚያደርግ ሌላ ዓለም ውስጥ እንድትገባ የሚያደርግ የሚያለቅስ አለ አይደል የሚወድቅ አለ ወይኔ እያለ የሚያለቅስ አለ ውስጡ እየተረበሸ ማለት ነው የሚሰማው ነገር ውስጡን እየረበሸው ማለት ነው ልብህ ረቂቅ እንደሆነ የሚያደርጋሉ ዛሂድ እንድትሆን የሚያደርጋሉ ይሄን በተመለከተ ምን አሉ ان التغبير في لسان السلف هو الغناء ዘፈን ነው ይሄ በሰለፎቻችን አረዳድና ግንዛቤ ዘፈን ነው አሉ القيم رحمه الله تعالى انه الغناء لانه يحمل الناس على الرقص ሰዎች ረቅስ እንዲያደርጉ እንዲጨፍሩ ያደርጋልና ማለት ነው እንዲጨፍሩ ያደርጋልና احداث القصائد ليشغل الناس عن القرآن كقرآن ሰዎች እንዲወጠሩ ለማድረግ የተፈጠረ ነው ያለው الكلام على مسألة السماع لابن القيم ከዚህ ክታባቸው ላይ رحمه الله تعالى اي نعم ሸሪዓችን አንድ ነገር እርም ካደረገ በተዘዋሪ መንገድ ያን ነገር መጠቀም አይቻልም በተዘዋሪ መንገድ መጠቀም አይቻልም ለዚህ መረጃ ابن القيم رحمه الله تعالى التبيان ተሰኝ ክታባቸው ላይ يستحيل على الحكيم أن يحرم الشيء ويتوعد على فعله بأعظم أنواع العقوبات ثم يبيح التوصل إليه بنفسه بأنواع التحليلات له ይሄ ሐኪም በሆነው ጥበበኛ በሆነው ጌታችን ላይ ሊሆንም አይችል ነገር ነው አንድ ነገር እርም ካደረገ ያን ነገር የፈጸመ ኃይለኛ በሆነ ቅጣት ይቀጣዋለሁ ብሎ አላህ ከዛተ በኋላ ثم يبيح التوصل إليه بنفسه بأنواع التحليلات በተለያዩ ዘዴዎች ያን ነገር መጠቀም መንገዱን አላህ አይፈቅድም አሁን ነሽዳ ኢስላሚያ ይላል ኢስላማዊ የሆነ ግጥም ይላል ላላ ኢስላም ጋር ምንም ግንኙነት የለውም አበዳን ምንም ግንኙነት የለውም ለዚህ ዑለማዎቻችን እንዳሉ ወደፊት ያለና ማለት ነው በዘመናችን ያሉ ዑለማዎች ምን እንዳሉ ማለት ነው ነሽዳ ኢስላሚያ ያሉት ማን ናቸው ሙንሽዶች ናቸው ሙረዊጆች ናቸው ኡሻቁ ነሽዳ ኡሻቁ الاناشد ነሽዳ አፍቃሪ የሆኑ ሰዎች ይህን ስያሜን ሰጡት ስያሜው ጭራሽ አይታወቅም አሽዓሩ العرب ነው ግጥም ከሆነ የአረቦች አሽዓር ነው የሚባለው ይሄ ግን الاناشد الاسلاميه ليست من الدين دين አይደለም እነሱ ግን ليست مثل الغناء المحرم حرام እንደሆነው ዘፈን አይደለም ይላሉ አበደን ከዛ ከተቃወሙት ዑለማዎች መካከል الشيخ حمد التويجري رحمه الله تعالى الاناشد الاسلاميه الجماعيه በህብረት የሚከናወን የሆነ ነሽዳ ይላሉ በተናየ ድምጽ የተቀነባበረ የሆነ بالحان الغناء ልክ እንደ ዘፈን ተመሳሳይ በሆነ ባንድ ላይ ሆነው ሰዎች የሚሉትን بسم الاناشد الاسلاميه ብሎ መሰየም فهو خطا ስህተት ይላል ስህተት ነው ብለዋል
الأناشيد الملحنة كسنة كتاباتي لي تملكتوت كذلك أهونم الأناشيد الإسلامية بلو مطرات بزو أدقاس كتلا به عليه عندنا جعلوا هذه البدعة من أمور الإسلام ومكملاته يديناتين أكل مادرك اللبت بدعة نو ግን የዲን አካል ማድረግ ይመጣበት ለምን الاناشيد الاسلاميه የኢስላም አካል ያደረከው ስለሆነ ማለት ሁለተኛ ሙዓረضቱ لقول الله تعالى اليوم اكملت لكم دينكم الله دينን ሙሉ አድርጎታል ይሄ የዲን አካል ነው ያልክ ከቁርአን ጋር መጋጨት ይመጣብሃል ይላሉ ሶስተኛ ነብዩ አለይሂ ሰላቱ ወሰላምና ሱሐባዎች ይሄን ነገር አያውቁትም ስለዚህ የዲን አካል ሆኖ ነብዩ አለይሂ ሰላቱ ወሰላም ሱሐባዎች የማያውቁት ነገር አለ የሚልም ትችት አለበት ይላሉ كذلك بعض الأناشيد التي يفعلها كثير من الطلاب إلى المشرف تماريوش يفزموتي ولا نشيد إلى في الحفلات تماريوش بمرقوا جزء تبرتيت بميزة جزء بمكان ليوني شنال بداية مجمرة على ليوني شنال ما اليوم تماري في المدارس المختلفة وفي الجامعات وفي الكليات يونيفرسيتي وسليوني شنال كلية وسليوني شنال كذلك ما اليوم تبرتيت ليوني شنال تماريوش يميادرقوتان يسمونها الأناشيد الإسلامية ليست من أمور الإسلام الإسلام أكل أيدي لهم شيء الإسلام أكل أيدي لهم سبحان الله لأنها مزجت بالتغني والتلحين والتطريب لهم كذلك الشيخ صالح الفوزان حفظه الله من له تسمية هذه الأناشيد بأنها أناشيد إسلامية تسمية خاطئة إسلاميون نشيد أمانة بلو مسيم راسه يتساسات ونسيا من لمن لأن الإسلام ليس فيه أناشيد إسلامية ديناتين الإسلام أناشيد إسلامية بنجر يلوم بوسنا لنا وإنما فيه ذكر الله وتلاوة القرآن وتعلم العلم النافع لنا ديناتين وسلو الله المستوسنو شريعة بازومك الله مذكرنا قرآن مقراتنا كذلك تقامي هنا وكتن ممر لنا الخطوة المنبرية في مناسبة العصرية كسنة كتابات شلي مالتنا المعروف أن الصوفية إلى الشيخ صالح فوزان هم الذين يتخذون الأناشيد دينا يتوقعوا صوفية وشناتشو نشيدان دين هذا الكمبيوتر وهو ما يسمونه بالسماع سماعين سياميو سماع بلوتر والمعروف أن الصوفية هم الذين يتخذون الأناشيد دينا يعني الصوفية أنا أقول الصوفية هذا لهم مثل نشيد قالوا جب تعلق كله تسرنا كله نعم يسمى يوتين من تكتله المنت بعد ما وقفت البتال المنت وفي وقتنا إلى أنه لما كثرت الأحزاب والجماعات صار لكل حزب من أو جماعة أناشيد حماسية إنما لنا بزمن دمو جماعة بزانا يتلاقيوا تماما عن جوات بزو إخوان راسل يتشاله أحباش راسل يتشاله جماعة تبليغ راسل يتشاله يتلاقي فرقة سيبزا ሁሉም የራሱን የሚገልጽበት የሆነ አናሺድ ይኖራል ወንኒ የሚሰጥ ይሆን የሚቀሰቅስ ይሆነ ስለዚህ ከሱፊያ የተወሰደ እንጂ ሌላ አይደለም ይላሉ ሼክ ሷሊህ ፈውዛን حفظه الله يسمونها الاناشيد الاسلاميه وهي نوع من الاغاني ብለዋል የዘፈን አይነት ነው ብለዋል نوع من الاغاني የዘፈን አይነት ነው ብለዋል نعم ይሄ من دين الصوفيه المبتدعه الذين اتخذوا دينهم لهوا ولعبا ዲናቸውን ጨዋታ አድርገው የያዙ የሆኑ የሱፊያዎች እምነት እንጂ የሰለፊዮች እምነት አለመሆኑን ዑለማዎቻችን እየገለጹልን ያሉት ማለት كذلك الشيخ الألباني رحمه الله تعالى الغناء الصوفي የሚለውን ካብራሩ በኋላ የሱፊያ غنا ታቃላችኋል መንዙማ ይባላል ብዙ ነገር አለው ሽርክ ያዘለ خرافات ያዘለ استغاثة بغير الله ያዘለ سبحان الله ቅጥፈት افتراء ውሸት ነገር ያዘለ አረበኛ የሚችል ሰው ማንንም እንዲነግረው አይፈልግም ውስጡ ያለው አደጋ ማለት ነው ይሄ የሱፊያዎችን غنا ዘፈን ማለት ነው ይሄን ካብራሩ በኋላ حرام መሆኑን ካስቀመጡ በኋላ الشيخ الألباني رحمه الله تعالى ምን ይላሉ ተበየነ له ይላል ይሄንን የሱፊያዎችን ዘፈን መንዙማ በደም ጥናት ያደረገ የሆነ ሰው ግልጽ ይሆንለታል አሉ بكل وضوح انه لا فرق من حيث الحكم بين الغناء الصوفي والاناشيد الدينيه الصوفياዎችን መንዙማ በደም ጥናት ያደረገ حرام መሆኑ በውስጡ ሽርክ ያዘለ خرافات ነገር ያዘለ መሆኑን በደም ጥናት ያደረገ ሰው በሱፊያዎች غناء እና الاناشيد الاسلاميه አሁን በሚባለው መካከል من حيث الحكم ፍርዱ እንደናችን ልዩነት እንደሌለው ግልጽ ይሆንለታል አንድ ነው حرام ነው በል እንደውም ይሄ الاناشيد الاسلاميه የሚለው ወንጀሉ በጣም የገዘፈ መሆኑን ሲያሳዩ ምንላሉ
شيخ الألباني بل قد تكون في هذه آفة أخرى ليلة عدقان اللبتالو الأناشيد الإسلامية البرولي وهي أنها قد تلحن على ألحان الأغاني المجينة وتوقع على القوانين الموسيقية الشرقية أو الغربية إلى إهن يوندوم تجمعي ليلة أفا اللب ليلة بشتاء اللبتالو من الأناشيد الإسلامية كمسراقنا كمقراباوي يتكدو كونو ينسو موسيقى اللاتو بزا أكهات يميفزم سلوانا ملك كزاقا أبرو كزا يكأدالو ما أقراتين مشكلة تملكت سبحان الله ملايت بما تشيلبت ملكو مالتنا كسيت دمس وزدان كون دمس كافر كون زفانيوش مالنا كزا قرتو نعم يا رسول الله لا إيمان سبحان الله أي نعم هذه يتشلق مالو مخالفة جديدة وهي التشبه بالكفار ولا مجاننا كفاسقوت ككهديانوش غارا من مساسل دمو راسو يچاله وانجل نو سبحان الله كذلك لينا دمو مخالفة لبتالو وهي التشبه بهم في إعراضهم عن القرآن وهجرهم إياه كهديانوش قرآن نبطوال قرآن يفلقوتم قرآن تتوتال أهلم بذي يتوترسو كالنسو يتمساسل يالو كقرآن بما فلفقنا بمششو بكنات فيدخلون في عموم شكوى النبي صلى الله عليه وسلم من قومه كما في قوله تعالى وقال الرسول يا ربي إن قومي اتخذوا هذا القرآن مهجورا الملوث يقبل له تحريم آلات الطرب كسنية كتابات سليمان قال يسنع علماء تاتين لنتم علماء تبفت منا يوال الأناشد الإسلامية يبالو يجناتنا كلايلين اجين أنسى فانفق ذي من هذا الشيء اجين الرد يسوف رياو تشمنتنا تماما يونو عنجاو تشمنتنا يجناتنا أكل آيل اللم أقول قولي هذا وأستغفر الله العظيم لي ولكم وتوبوا إليه إنه هو التواب الرحيم الحمد لله على إحسانه والشكر له على توفيقه وامتنانه وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له تعظيما لشأنه وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا إلى يوم الدين أما بعد فعباد الله فاحذر فيا عبد الله أما بعد فيا عبد الله فاحذر من أي مبتدع أشد الحذر لأن الأمر عظيم فإن القلوب ضعيفة والشبه خطافة فلا تصغي بأذنيك إلى شبه القوم حتى لا يفتنك عن دينك وأن مذهبك السلف الصالح إن أهل الأهواء والبدع لا يزالون يوردون الشبه على السلفي حتى يخرجوه عن سلفيته أو حتى يقترب منهم ولا يزالون يشككونك فيما أنت عليه من مذهب أهل الحق فمن أصغى بأذنيه إلى أهل الأهواء والبدع وحضر مجالسهم واستمع إلى أشرطتهم وأقوالهم وقرأ في كتبهم فإنه يخاف عليه أن ينسلخ انسلاخا من سلفيته كما تنسلخ الحية من قشرها سلفي የሆነ ሰው ሐቅ ላይ ያለ ሱና ላይ ያለ ሰው ከሙብተዲዓዎች መራቅ አለበት የሙብተዲዓዎችን ንግግር መስማት የለበትም ሙብተዲዓዎች የሚረጩትን ሹብሃ ማዳመጥ የለበትም ልብ ሲባል በጣም ደካማ ነው አህለ الباطሎች የሚረጩት ማደናገሪያ ሹብሃ خطافة በጣም ከባድ ነው አደጋ ነው ልብህን ለአደጋ ያጋልጣልና ማለት ነው الشيخ محمد بن صالح العثيمين رحمه الله تعالى الإنشاد الإسلامي لا إنشاد مبتدع مما ابتدعته الصوفية عالموت يتناقروا ما نتكتلوا سبحان الله يعلم نقر لته ما نتكتلوا شيء دينين كمان نموسل لبه كسنة علماء نموسل لبه أيوة الشيخ محمد بن صالح العثيمين رحمه الله تعالى الإنشاد الإسلامي قالوا إنشاد الإسلامي إسلاموي يبالو نشدا الإنشاد الإسلامي أيبالو قل سوى سيامي وستوتنا الإنشاد الإسلامي إنشاد مبتدع أدس يتفتر بدينات شداي مرة زي اللو إنشارنات مما ابتدعته الصوفية صوفياوች أدس يفتروا تيونوا إلى اللو فتواتشوا لا تملكت شيخ ابن عثيمين كتاب الأمان وكذلك الشيخ ابن عثيمين أهلم على نشيد الإسلام يبالو كثر الكلام حولها بزوريا بزوري يتورى الدنيا مجمّرا قلت سيوان لا بأس بها تشجر النبرة ومال ليس فيها دفوف دبي النبرة بتمال وتؤدى تأدية ليس فيها فتنة فتنابل اللبت ملكون برسوج يكن أبونتي نبرة ومجمّرا ليس مديلا
وليست على نغمات الأغاني المحرمة بموسيقى ملك عن نبرم يفسم ويكناونهم لكن تطورت كبير بالغن ادغيتا غنيالو وصار يسمع منها قرع يمكن ان يكون دفا ويمكن ان يكون غير دفن يهونه نشيدا ውስጥ የሆነ ድምጽ ነገር የሚሰማ ነገር አለ ይጨምሩበታል ድብ ሊሆን ይችላል ድብ ላይሆን ይችላል ሌላም ነገር ሊሆን ይችላል አሉ በቃ ውበት እንዲጨምር እንድትዘል እንዳደርግ እንድታለቅስ አንቺ ባለቅሳል እኮ ሱብሃንአላህ ያለቅሳል hatta ሲተኛ እያዳመጠ የሚተኛ ሰው አለ ሲያዳም ወይ ቴሌቪዥን መስኮት ይከፍት ይችላል ወይ ራዲዮ ወይ ከስልኩ እያዳመጠ የሚተኛ ሰው አለ ሱብሃንአላህ ልቡ ተዓልቅ ስላደረገ ማለት ነው የሆነ ነገር የሚጨምሩበት ቀርዕ የሆነ የሚጮህ ነገር የሚጨምሩበት ነገር ድብ ሊሆን ይችላል ሌላም ሊሆን ይችላል አሉ حتى أصبحت تؤدى على صفة الأغاني المحرمة أقول حرام بهونه موسيقى صفة بهري نو يتكنون يعني لالو شيخ ابن عثيمين رحمه الله اللقاء الشهري كسنين كتابات لي تملكت كذلك الشيخ أحمد بن يحيى النجمي رحمه الله وهو يرد على جماعة الإخوان المسلمين المورد العذب الزلال كسنين كتابات لي بالإخوان المسلمين لا يرد سيادرقوا الملاحظة 19 لالو أسراد التنين ملاحظة بإخوان وشناي كيازو السيطة تستمالتنا 19ኛው ሲተታቸው ይላሉ አልኢክሳሩ ሚን አልአናሽዲ ለይለ ነሃራ ይላሉ ሌት ቀን ነሽዳን ማብዛት የኢኽዋን አንድ ምን ነው መገለጫ ነው ሌት ቀን ነሽዳ ማብዛት የኢኽዋኖች መገለጫ ነው ሰለፊ የሆነ ሰው ለሃለ ነገር የለውም ቦታ የለውም ለዚህ ሱብሃንአላህ ሙህደት ነገር ነው ቢድዓ ነገር ነው የሱፍያ ድን ነው አይና إخوانوج الإكثار من الأناشيد ليل نهارا وتنغيمهم لها أي تلحينهم لها وأنا لا أحرم سماع الشعر أن يقتل ما دامت حرامنا على ذمة الشيخ فكر سميعه النبي صلى الله عليه وسلم ملكي عليه الصلاة والسلام تعالى صحابات يقتموا أن صحابي يقتموا يدامتوا نبرا سماع الشعر حرامنا ويالكواتشوا هيدا اللم لكن هؤلاء نقول إخوانوج ينهجون في هذه الأناشيد مذهب الصوفية في غنائهم الذي يثير الوجد كما يزعمون لك عند صوفيا አካሃድ ነው ይሄዳሉት እየተጠቀሙ ያሉት ይላል ለሽዳዎችን ሲያከናውኑት ልክ እንደ ሶፊያ ስለዚህ የኢኽዋኖች አንድ መገለጫ አድርገውታልና እጅን አውጣ ነው ልጆችን ጠብቅ ነው ቤትን ከዛ አዝዳ ነው ስልክ ላይ ካለ አዝዳ سبحان الله حرام له كذلك الشيخ عبد العزيز الراجحي حفظه الله أرى أن الأناشد الإسلامية لا تجوز أي فكر المال ولا سيما الآن بتلي أهل بعد البسات فإنها أناشد مطربة سوت جزلون دين كساكس يادرقنا ونالا فأنت لا تفرق بين الأناشد وبين الغناء إذا سمعتها أنا اللي وترى إستدام موسيقى المتر سبحان الله بليت ما تشيل البيت مالك لازم هو سعد اليوش بكفت الله جو نشيد أبو مسعد من هنا الإنسان من ما يقول ይወዛወዛል ያንከሳከሳቸዋል ሱብሃንአላህ ለምን የሙዚቃ መሳሪያ የሚጨምሩበት ነገር ስላለ ማለት ተመሳሳይ ሆኗል ይላሉ በቃ ሲስተማ فانت لا تفرق بين الاناشيد وبين الغناء اذا سمعتها ተልከታውን ባጃጅ ሹፌሮች የተለያዩ መኪና የሚያሽከረክሩ ሰዎች ናም خلاص እንታ ሱብሃንአላህ አየው ይበረከናል በቃ በዘረጫቱን ያኘከ ናም خلاص በቃ ህይወት ማለት እንደዚህ ነው አላህን መገዛት ማለት እንደዚህ ነው አምኗል በቃ ወደ አላህ እየተቀራረብ ነው አየው በጣም ያ ጀማዓ ወጣቱ ሱብሃንአላህ ወዲት ይሄድ እንደሆነ በጣም ግራ እንደገባ ሁኔታ ላይ ያለነውና ለማዎቻችን حرام ያደረጓቸው ነገሮች حرام ናቸው ብለን የማመን ግዴታ ይኖርብናል ሁላችንም ነው አንዳንዱ አይ ዘፈን ከሚያዳምጥ ይሻላል ብለን ነው ላ ዑለማዎች ዘፈን ማዳመጥ ይሻላል ብለዋል ከወቅቱ አንፃር እንጂ አንብላችሁ ነበር ለምን አሉ ዘፈን አንድ ሰው ዘፈን ሲያዳምጥ حرام ነው ብሎ ያምናል ጌታዬ ሆይ መቼ ይሁን ተባል ማድረገው ከዚህ ነገር የምታወጣኝ ብሎ ውስጡ እየተረበሸ ነው የሚያዳምጠው ዘፈን መሆኑን ስለሚያምን ማለት ነው ነሽዳ የሚያዳምጥ መንዙማ የሚያዳምጥ ግን حرام ነው ያምናል አያምንም በል የተቀረበ ኢላህ عز وجل ወደ አላህ እየተቀራረብኩ ነው አላህ የሚወደውን ነገር ነው እያደረኩ ነው ስለሆነ የተወው መንገድ በጣም የተጣበበ የተዘጋ ይሆናል ማለት ነው ከዛ አንፃር ዘፈን የሚዘፍን ሰው ይሻላል ዘፈን የሚያዳምጥ ሰው ይሻላል ለምን ወንጀል መሆኑን አውቆ ይመለሳል ወንጀል መሆኑን ያውቃል ይሄኛው ግን ወንጀል መሆኑን አያውቅም ዒባዳ ነው ብሎ ስለሚያምን ከዛ አንፃር ዘፈን የሚያዳምጥ ይሻላል على كل حال በዙሪያ ሐቂቀተን ብዙ ወንድሞቻችን ብዙ እህቶቻችን ብዙ እናትና አባቶች ልጆች የተዘፈቁበት ጉዳይ ነውና በትምህርት ቤቶች ሊሆን ይችላል ቤት ውስጥ ሊሆን ይችላል ሱቅ ቦታ ላይ ሊሆን ይችላል ትራንስፖርት ውስጥ ሊሆን ይችላል ማንኛውም ቦታ ላይ ሰዎች ዑሻቁል አናሽድ ነሽዳ አፍቃሪዎች
እየተከበሩት ያለውን ነገር መቃወም ይኖርብናል ነው መቃወም ይኖርብናል እኛ ዲናችን የሚያዘን ግልጽ ነገር ነው ከዲናችን ጋር የሚጋጭ ነገር ነውና ሁላችንም ወደ አላህ Subhanahu Wa Ta'ala መመለስ ይኖርብናል ተውባ ማድረግ አለብን ነው አንዳንዶቹ ጥሩ ነገር ነው ወደ አላህ ያቀራርባል ብለው ያምኑበታል لا ወደ አላህ የምትቀራረብበት ነገር በዲናችን ላይ ዋጅብ የሆነ ወይ ሙስተሐብ የሆነ በመረጃ የጸደቀ መሆን አለበት ይላሉ شيخ الإسلام تيمية رحمه الله تعالى من تعبد بعبادة ይላሉ ليست واجبة ولا مستحبة واجب بالهنا مستحب توداج ነገር ባልሆነ አላህን የሚገዛ ሰው ይላሉ وهو يعتقدها واجبة او مستحبة ዲኑ ዋጅብ አላደረገውም ወይ ሙስተሐብ ተወዳጅ ነገር አላደረገውም ግን ዋጅብ ነው ወይም ተወዳጅ ነገር ነው ብሎ የሚገዛ ሰው ካለ فهو ضال مبتدع بدعة سيئة لا بدعة حسنة باتفاق ائمة الدين فإن الله لا يعبد إلا بما هو واجب أو مستحب ይላል አሁን ጥሩ ነገር ነው ነሽላንት ብሎ አላህ ይቀበልናል መንዙማንት ብሎ አላህ ይቀበልናል ጥሩ ነገር ሰርተናል ይያሉ አይደለም ቢድዓ ነው አላህን የምትገዛው ወደ አላህ የምትቀራረበው ግዴታ በሆነው ሸሪዓ ግዴታ ባደረገው ነገር ወይ ሙስተሐብ በሆነ ነገር ብቻ ነው ይላሉ ሼኹ ማለት ነው እኛ ሙስሊሞች እየተሰነጣጠቁ ባሉበት ዘመን የተለያየ አዳዲስ ነገር ሰዎች በማምጣታቸው ምክንያት فعلينا بسنة النبي صلى الله عليه وسلم بسنة النبي صلى الله عليه وسلم وسنة الخلفاء الراشدين النبي عليه الصلاة والسلام يخلفوا سنة أطلقا ما يزن ربنا نعم የኡማው እንደሚሰነጣጠቅ መልእክተኛው ተናግረዋል ይሄው ኡማው እየተሰነጣጠቀ ነው በተለያዩ ነገሮች ማለት ነው በተለያዩ ነገሮች አዲስ ሙህደት ነገር ቢድዓ ነገር መጣ ቁጥር ኡማው እየተፈረካከሰ ነው የሚመጣውና ወጣቱ ወዴት መጠጋት እንዳለበት ወዴትኛው ጀማዓ መጠጋት እንዳለበት ግራ በሚጋባበት ዘመን ያለ ነውና فأيها السني صبر نفسك على السنة سنة ليس لنا بك سنة ليس لنا سلفوች በቆሙበት ላይ ቁም ضر مع السنة حيث دارت سنة በተሽከረከረበት በዞረበት አብረህ ዙር ማለት ነው ይሄ ነው ሱና ከሰፊነቱ ኑህ ነው እንደ ኑህ ሰፊና ነው የተመሰለው መረኪበ فيها نجا ومن تأخر عنها غرق والسنة نجاة في الدنيا من البدع ونجاة يوم القيامة من النار النبي عليه الصلاة والسلام سنة أتقوميات دنيا لا يكبر أكثر له بآخرام كسات كاملة له اللهم أعز الإسلام والمسلمين وأذل الشرك والمشركين ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار أسأله سبحانه وتعالى أن يختم لنا بالحسنى وأن يثبتنا على الإسلام والسنة حتى نلقاه وصلى اللهم وسلم على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين